ناظرين خبر شيئر ڪندا هلون ڪنڊيارو ۾ سنڌ ملاح فورم جو سربراهه ڊاڪٽر سائين رکيو ميراڻي ڪنڊيارو ۾ شاهد حسين ملاح هائوس تي پهچي سنڌ ملاح فورم جو ڪنڊيارو جي جاکوڙي ورڪر محمد پريل ملاح جي والده ۽ شاهد حسين ملاح ۽ عطا حسين ملاح جي ڏاڏي جي تعزيت سندس وارثن سان ڪندي هن ڏک جي گهڙي ۾ برابر جي شريڪ هجڻ جو اظهار ڪيو. ساڻس گڏ سنڌ ملاح فورم ضلع نوشهروفيروز جو سينيئر نائب صدر ڊاڪٽر عبدالرحيم ملاح، سنڌ ملاح فورم ڀريا محرابپور ڪنڊيارو جو آرگنائيزر محترم لياقت علي ملاح، ملاحن جي محبوب شخصيت نياز علي ميراڻي، سمف تعلقه ڪنڊيارو جو صدر ايڊووڪيٽ رياض حسين ملاح، سينيئر نائب صدر شاهد حسين ملاح، تعلقي نائب صدر Mir Mukhtiar Mallah, deputy general secretary Manzoor Hussain Mallah, city صدر محمد مقيم ملاح، محمد انيس ملاح، ثاقب علي ملاح، بابر علي ملاح ۽ ٻيا ميمبر، ڪارڪن ۽ ٻيا عهديدار ورڪر پڻ موجود هئا.